ሚዲያታት ብሰብ ሰራሕ ክእለትን ብመጽናዕትን ዝተሓገዘትን እታነ ብምቕራብን ኣጀንዳታት ሃገር ጸመተክቡ ከም ዝግባእ ተገሊጹ ፈላማይ ጉባኤ ፈጠር ተጽልዋ ማሕበራዊ ሚድያ ኣፍሪካ ለማዓልት ኻላይ ማዓልቱ ኣብ ከተማ አዲስ አበባ እናተኻየደ እዩ ካብ ወጻኢ ቻይና ኣብ ወሽመጥ ሆርሙዝ መጥቃዕቲ ኣብ ዝተፈጸመላ መርከብ ዝተጎደ ሰብ የለን ኢላ سلام دعنا بليكم يتمسيو زخبركم تملكتنا ساعة حدا خوينو مع دزينا جميل لو مع دزينا نقرب كدما نازريت بريو حبيركم كتأني حفلما حتصر زيناتات من قصاص إثيوبيا تفري إثيوبيا ببعلات التأمامن أي مفرع مخمز الوزراء لهم بريزيدنت تاية سلاسي أبي روعي إكسبو إثيوبيا تفري عودة زكايلو بريزيدنت تاية عودة إندستري نعبيت هاجر عند حقوق مخانو قليتهم أبتي إكسبوز قربو فريات بني بعلنا مناسي زفري مخانم زاجر ميلام عام مفرعي نبزل على بركة مبتحون كاب هاجر حليفون أبوات أمل أخذ خلو مخانمون أرديهم فلاماي غوباي فترت صلوا محبراو ميديا افريكا لو معلت خلاي معلتو اب كتما اديس ابا ان تسالط يزركب اتب متحبار ميديا بلس اوف افريكان انتربرايز ديجيتال AGA تيكنز تدالو غوباي غاهداو مثل افريكان عالم نمفلاتن ديجيتال تراخ بوانانات نممرحن زعلميو ابتو غوباي كاب 30 هاغرات افريكا توصاصو سوسان حدن صلوا فترتي زركب خوينم እቶም መጽልዋ ፈጠርቲ ብድምር 321 ሚልዮን ጽጋዕ ሰዓብት ኣለዎም ተወሳኺ እውን 150 ሚልዮን ሰዓብት ዘለዎም 120 ኢትዮጵያውያን ኣፍሪት ትሕዝቶ ተሳተፍቲዮም ተሳተፍቲ ጉባኤ ኣብ ናይ መጀመርያ መዓልቲ ውዕሎም ኣብ ኢንስቲትዩት አርቲፊሻል ኢንተለጀንስ ኢትዮጵያ ኣብ ዓለም ለኸ ማእኸል ኮንቬንሽን አዲስ እናተኻየደ ዝርከብ ኤክስፖ ኢትዮጵያ ተፍርን መሰንከቲ እንጀራ ጉለሌን ከምኡውን أبتا ختما زركبو عبيتي بروجكتات لمعاتن كوريدرن تعذيبهم لو معلتون أبتا قوباي سب سرح بالحوي دم أي بمتقام مزاخونتات مهزو تحزتو وانتاو مثل أفريكا مهناتن ديجيتال تلوامس أجندا 20 حبرات أفريكا متعامن أبا زبلو 3 زعباتات على بركزة قنال كايديوم اتقوباي أبز أقام استمسرتات أب بقهداو التاريخات عبيت أفريكا متكاز على استراتيجيكا وسقمتو مخانوون تامل أخيتيوم ጉባኤ ጽዕንቶ ፈጠርት ማሕበራዊ ሚድያ አፍሪካ ህጉራዊ ሓድነት ናብ ምህናጽ ዝወስድ ስትራቴጂካዊ ስጉምቲ ኢሎም ዋና መካየዲ ስራሕ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ሰይፈ ደርቤ ፐልስ ኦፍ አፍሪካ ምስ ቴክኖሎጂ ኢንተርፕራይዝ AGA ብምትሕባር ዘሰናድእዎ ፈላማይ ጉባኤ ጽዕንቶ ፈጠርት ማሕበራዊ ሚድያ አፍሪካ እናተኻየደ ይርከብ ኣብ አዲስ አበባ ዝኽራዖት ዓድዋ ጽዕንቶ ፈጠርቲ ንዝሓሸት አፍሪካ ብዝብል መሪ ሓሳብ ኣብ ዝተሰናደ ጉባኤ ካብ 30 ሃገራት አፍሪካ ዝተውጣጡ ጽዕንቶ ፈጠርት ማሕበራዊ ሚድያ ተሳተፍቲ ኮይኖም እዮም ኣይተ ሰይፈ ደርቤ መድረኽ ከም ዝበልዎ እቲ ጉባኤ ዲጂታል ሚድያ መጻዕ ዕድል ተኣህጉር ዝውስን ስትራቴጂካዊ ስጉምቲ እዩ እቲ ኣህጉራዊ ጉባኤ ጽዕንቶን ምዕባይን ምንቕሓሕን ዝዓለመ ከም ዝኾነ ብምሕባር ጽዕንቶ ፈጠርት ማሕበራዊ ሚድያ አፍሪካ ዘበኑ ኣብ ዝጠልቦ ሓዱሽ ኣረኣያ ክብይን ከም ዝግብኦ ልዒሎም ነዚ ድማ ብዕላማን ሓላፍነትን ዝምራሕ ከምኡውን ውፅኢት ዘምጽእ ክኸውን ከም ዝግባእ ኣጽንኦት ሂቦም ዲጂታል ጽዕንቶ ፈጠርት ማሕበራዊ ሚድያ አፍሪካ ያታ ንምልዋጥ ቁልፊ ግደ ከም ዘለዎ ምግላጾም ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ مرزينهم أبا مكتال تركبوا بزرزر نابز حرنايم قدايات كنحلف أبا زحلف شومن تعمتات ميديا بعودة ديمقراسي نمتساوز توسد سقومتين هنزات هاجر زحجز مسارات مغمات كم زخالة قدم مينيستر أبي أحمد قاليزهم ميدياتات بسبب سرح كلتن بمزنعة تحجزت التانة بمقرابن أجندات هاجرت أما تخابو خمس كبار ما تقاليزهم نسأب روزا مكونن ملبرهان كرماي
تنكرت قال عندي ديمقراطية سرعتي مرخب تحفش دماء قدازي قند بوتحزوم أبز حلف عمد اللوتي ميديا إثيوبيا نهنز الترخص قبر قدام مسارس قبر مدرخ قدام منستر دكتور أبي أحمد أبز ترخبلو تساليديو بمنقستن بمرخب تحفش نقدي نتلو تسعبو استسرحو ريفورمتات زلولو أوانا خونتات بصفحات ترايو أبي إثيوبيا نتلو تسعبو أبزفر ميديا استوصلو ريفورمتات عودي ميديا زسفحو على كواتخونو بنازنات نمم محدار أبز قبر خيدقنا فتناتات بزعبا من باروم قدام منستر دكتور أبي أحمد العلوم يوم لنادق يمكرنو بسرعتشو مكنيات بموياتشو مكنيات ميديا كبابي سلمي ناقروا عدلنا ጋዜጠኛ በመሆናቸው ምክንያት የታሰሩ ሰዎች መፍታት ነበር የመጀመሪያው እርምጃ በምክንያት ስርሖም ሚዲያ ተጠቅመው ስለዛረው ይኮነን ጋዜጠኛ በመሆናቸው ምክንያት ዝታሰሩ ሰባት መፍታህ እዩ ነይሩ ፈላማይ ስጉምትና ጋዜጠኛታት መስፈታህና ዩቲዩበራት ነይሮም ዩቲዩብም ክፈት ጌርናይና ኢትዮጵያ ካብ ወጻኢ ዝፍነው ሓበሬታታት ተዕፍነሉ ኩነታት ነይሩ እዚ ስርዓት ንኽተርፍ ተገይሩ ዝኾነ ዓይነት ሓሳብ ንኸይዕፈን ተፈቲኑ እዩ ዝተዓጾ ሚድያታት ናብ ውሽጢ ዓዲ ከይኣቱ ዝተገበሩ ሚድያታት ናብ ውሽጢ ዓዲ ንኽኣቱ ተፈቒዱሎም እዩ ምስ ሚድያ ተተሓሒዙ ንኸይኣቱ ዝተኸልከሉ ጋዜጠኛታት እውን ንኽኣቱ ተፈቒዱሎም እዩ ኣብቲ ሪፎርም ዝነበረ ሚድያ ናይ ምኽፋት ወይ ድማ ሓሳባት ስኢሎም ክጋውሑ ምግባር ጸገም አልቦ መንገዲ አይነበረን እዚ ኣብ ኸይድ እዋን እናተማዓራረ ክኸድ ከም ዝግባ ዘልዓሉ ቶም ቀዳማይ ሚኒስተር ሚድያ ሓበራዊ መንነት በመናጽ ሓቂ ኣብ ምግላጽ ጠመተ ክገብር ከም ዝግባውን ሓቢሮም እዮም እውነት የሚናገሩ ሚዲያዎች ያዩትን የሰሙትን በኮግኒቲቭ ዕውቀት ብቻ ሳይሆን ኢምፒሪካል በሆነ መንገድ ያን ኢንሲደንት ከቦታው ከሁኔታው ጋር አያይዘው እውነትን የሚገልጡ ቢሆኑ ጠቃሚ ነው ብዬ አስባለሁ ሐቅ ዛሮ ሚዲያታት ዝራእይዎን ሰምዕዎን ነገር ኣብ ቦታው ተረኺቦም ምስተዘሎ ኩነታት አተሓሒዞም ሐቅ ዝገልጹ ተዝኾኑ ረብሓ ኣለው ኢለ ይሓስብ እየ ሐቂ ምግላጽ ቀሊል ነገር ኣይኮነን ዋጋ ዝኽፍል ገንዘብ ዘስን ምስ ፈታው ዘጻልእ ክኾን ይኽእል እዩ ነዚኦም ተጻዊሩ ዝፍጽም ሚድያ ረብሓ ኣለው ኢለ ይኣምን እየ ኣብ ሓበራዊ መንነት ዝሰርሑ እንተዝኾኑ ነዘተ ንምይጥን በር ዝኸፍቱ ተዝኾኑ ጽቡቕ እዩ ኢለ ይሓስብ ና ሃገራዊ ረብሓ ዝሰርሕ ሚድያ ዓብዪ ረብሓ ኣለዎ ተዝተርፍ ዝብሎም ድማ ዋልታ ረገጽ ዝኾነ ኣካይዳ ኣብ ሃይማኖት ፖለቲካ ብሄር ዝነጥፉ ኣካላት እዮም مجلس ميديا بهراو ربحة قدمه جزء تاريخ زنا حبر بهراو حدنس سكوح خلنا تناول زجنا زر رجاجز كخوني جبا ميدياتات بمزرعتهم بمرمرن تحجزون مس سبسرح خلت بمتأثر كسر حكم زجبا زلعلو اتهم قدمه مينستر كوربوريشن برودكاست إثيوبيا زر أيولوتي زل عالم خانو حبيروم خلوت ميدياتاتون عسرو كسعو كم زجبا حبيروم يوم تكنولوجيون بين ملكات جن يميديا سوتش إن التعصبات المفلقو كذيك قدم ينبرو ميديا أبروش تغيروا الله تغيروا أنكر عند سو ሁለት ሰው ካለ በቂ ነው ቴክኖሎጂ ብዝምልከት ናይ ሚዲያ ሰባት ክትሓስብሉ ዝግባ ቅድሚ ሕዚ ዝነበረ መንገዲ ሚዲያ ተغይሩ እዩ ኣንባቢ ክልተ ወይ ሓደ ሰብ እንተሃልዩ እኹል እዩ ብጣዕሚ ዘድሊ 20-30 ዝኾኑ ዲፕሎማ ዘለዎም ኮምፒውተር ዝፈልጡ ብዛዕባ AI ፍልጠት ዘለዎም ሪሰርቸር እዩ ወይ ድማ መጽናዕቲ ዘካይዱ እዮም بتدقاقامي نز تراي العليوية بمنطرزي EBC زناد سراحيو سرح زلو فانا NBC قالوتكم تمرتي كتوصلي قبا أبي مصنع تستدرخ مرداتا مفناو جميرو ميوم حدا ناي وزا زيغا أبي إثيوبيا عودت انتسالت أفتر اسو قداي EBC زارو ريبورتن فانا زارو ريبورتن أي رخبن حزي مرداتا تراين تيكونا فلتت يدليو أما رداتا استدرخن AI متقام تخيلنا مبزحتو سرحنا قليل كونيو ميديا عرسو كاب اكتيفيزم بمفلاي غازيطنيا ون بهراوي ربحه كقدم كم زغبا زالعلو اتهم قدامي منستر كم بر بحري ابزا مسلو غداي حلوناتات طمته كم زغبا عليلوم يوم غازيطنيا زي شاراوي كخون زغبا كاولقاوي ربحاوي زبلو اتهم قدامي منستر نربح حجر بحبار ططو مبال غبو مخانو حبيروم يوم ابيت ميديا نهنصت ترخ زلو اجام ابزدهسس مدرخ نكوربوريشن برودكاست اثيوبيا حاويسو مرخب تحفاش منغستن نقدن دحري لوط زسالت وسرحتات لوتي زقربوا لونيو
مسحوب مأخل جلجالوت أب كتما سمرا دحر مخفاتون أب استفلا لعبات عيوب مخاد زباخن زنبرا جزين جنزبن كم زتر فلهم تجلجلتي أفكار سمرا جليتهم اسمع أخل أب كلاي معرف بمول عامون أب جلجالوت متاو أب مدلو يركب بري برهانم مسحوب حدا مأخل جلجالوت ببركة هاجر أب زحلف عمتها كتما أديس أبا مجماري في اللتيو بزوها بأنفت منجستي مسرتون أب كلن كتما تكللات نخ جافح إن تسرحي يزركب كابتوم زي تسرحوا مأخلات أبزي أب كل العفار كتما سمرا زركب مسحوب ويد ما كورة حدا مأخل جلجالوت متكاسي كال أبز مأخل زي تجلجلتي كاب نجوه جميرو زي تفلالي أبيات عيوزه وأجلجلوت نمركب أبز رخبنا منيرنا بزعبة تزرخبوا جلجالوت حاجتين منيرنا سلوتن أزيو جزيز وقتبن مخانيهم على علومنا إذا ما أخذ زي كمسرات كله تجلجلتي كاب جعزينا زرين جزين وصا زقطب أجلجلوت نخرخبو تباهلو ببركي فيدرال زت تجمر ما أخذ مخاني في اللاتيو ديجيتال أو ملك عزلوا ديجيتال استراتيجي ويكا ديجيتال كيدي ويقعزو إثيوبيا نمرقاتون حجازي مخاني إزمن أبزي أب مسوب ويكا كورة حدا ما أخذ السمرة زي ترخبو تجلجلتون زدلي وحتو ويكا استفلا لأبيات عيو ذهبوا أجلجلوت نمركب مسيوم أوش تحيد الساعات تجلجلتهم رخيبهم يوم زميلتهم أب نايم أخذ أب سمرة زلوا ما أخذ مسوب حدا جلجلوت كسب حزي عسرت تكالات ويكا عسرت وهبت جلجالوت سب موياتات يركبوا كسب أسكن نتجافحن كالوت حدش أبيات عيو أبزي زي أتوا كم immigration كالوت وسنتي جلجالوت ويوسان كنت سبحال نيوعلن مرتعون جلجالوت زبتكالن كالوت تتحس جلجالوت أبيات عيون أبزي سب موياتاتهم كأتو يوتسبيت زجبر አገልግሎቱ በጣም ጥሩ አገልግሎት ይሰጣሉ ይባል ሲሉ ሰምቼ ነበር አሁን ደግሞ በአካል መጥቼ የተገለገልኩበት ነው ጽቦ ግልጋሎትዮም ዝህቡ ክባል ሰሚዓ ነራ ሕዚ በአካል መጽና ተገልገልኩ ይርከብ ሕትመት ሃገራዊ መለለይ መንነት ሕዚ ምስ መጻኹ አዚዘ ሰልጭኒ ይወስድለኹ ነበርቲ በባዕብያተ ዕዮ ዝረኽብዎ ግልጋሎት ኣብዝሎ ንኣብነት ሓደ ውልቀ ሰብ ፍቓድ ንግዲ ከውፅእ እንተደልዩ ኩሉ ግልጋሎት ኣብዚ ስለ ዘሎ ናፍቲ ሓደ ቢሮ ናፍቲ ካሊእ ቢሮ ዝኸደሉ ምኽንያት የላን እዚ ቦታ የተገኘት ያው ኢትዮ ቴሌኮም በኢትዮ ቴሌኮም ቅጥር ስር ነው ኣብ ዘለኹ ኢትዮ ቴሌኮም ወኪል እየ ስራሐይ ድማ መዝጋቢት ሃገራዊ መለለይ ፋይዳ እየ ፋይዳ መለለይ መንነት እዩ ኩሉ ሰብ ክሕዞ ኣለዎም ትካላቱን ፋይዳ ከም ቅድመ ኹነ ስለ ዝሓታ ዘለዋ ተጠቀምቲ ኮኑ ኣለዎም ዋና አካያዲ ስራሕ አፍኮራ ወይድማ መስሆብ ሰመራ ካሊል ኢብን አሊ እቲ ማእኸል በዝሒ ዝወሃቡ ዓይነታት ግልጋሎትን ዝሕቆፋ ትካላትን ኣብ ካልኣይ ምዕራፍ ንምውሳኽ ምሉእ ምድላዋቱ ከም ዝዛዘመ አብርሃም እዮም በክልላችን ደረጃ ይህንን የመጀመሪያው ፌዝ ስናስመረቅ በአምስት ተቋማትና በ13 አገልግሎት ዘርፎች ናቸው ስራ ጀምረው በብርክ خللنا ቀዳማይ ምዕራፍ እንትመራ በ5 ትካላትን በ13 ዓይነታት ግልጋሎት እዩ ስራሕ ጀሚሩ በጽቡቅ ኩነታት እናስርሐና ንርከብ ተገልጋሉን ልዕሊ ትጽዊቱ ዓጊቢ ዝምለስ ዘሎ ሕዚ በዝሒ ዝውሃብ ግልጋሎት ካብ 13 ናብ 29 ግልጋሎት ወሲኹሎ ኣብ ካልኣይ ምዕራፍ ድማ ሕዚ ዘሎ 12 መሳኹቲ ናብ 68 መስኮታት ክበጽሕ እዩ ሕዚ እቲ ንዕኡ ዝኸውን ቅድመ ምድላው እናተኻየደ እዩ ዝርከብ ተገልገልቲ ብዘቕርብዎ ዘለው ጠለብ መሰረት በቤት ጽሕፈት ከንቲባ ምምሕዳር ከተማ ሰመራ ሎግያ ዝወሃቡ ግልጋሎታት ኣብቲ ማእኸል ንኽወሃቡ ምድላው እናተወገነ ከም ዝርከብ ተገሊጹ ኣሎ مرصا لعنت حساب سعراي زخونو لمدرخ يكبلو نبرتي زوبا هور غودرو غليصوم مرصا تنحانحت اكلات بحيل السعر لزيكونس لعنت حساب سعرلو مغلጽ ديمقراسيون زمناونتن مخانو نبرتي زوبا هور غودرو غليصوم قنوع سرعه ديمقراسي نخنصن قصالنا زلو لمعاتن سلام نخلو زدليو بارتن ممراጽ مدلوم تومريتو هاب تحبيروم بديمقراسيو اغباب زو كلون بارتن ممراጽ بزتدالوم عدل نمتقام دلوات مخانوم زغلصوم نبرتي كل زيغا بشوعي حفشاو مرصا بنقحات نخساتف صوعي تقريبا نبرت زوباهر غدرو دمጽ مرصا قصال عدل ኢትዮጵያን موسان زلعل قد خمزلو بمغلاጽ ات مرصا ناصا فتحون ديمقراسيون سلامون كوينو نخزازم اجامم كم زبركتو تزاريبام ات تصبصاب كاب بيت صحفت كوميونيكيشن زوباهر غدرو زترخبايو
ቻይና ኣብ ወሽመጥ ሆርሙዝ መጥቃዕቲ ብዝተፈጸመላ መርከብ ዝተጎድአ ሰብ የለን ኢላ ኢራንን ኣሜሪካን እስራኤልን ምስ ኢራን ኩናት ካብ ዝጅምራ ነድሓር ኣብ ልዕሊ መርከብ ቻይና መጥቃዕቲ እንትፍጸም እዚ ንፈለማ እዋን ከም ዝኾነ ተገሊጹ እዩ ኣባል ቃል ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ሊንጂያን ከም ዝበልዎ ኣብ ዝሓለፈ ሶኒ ብዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት መርከብ ዝበጽሐ ጉዳት የለን ዓለም ለኸ መራኸብ ነዳዲ ኣብ ዝንቀሳቐሰሉ ወሽመጥ ሆርሙዝ ብዙሓት ነዳዲ ጻዕና መራኸብ እናተፈጸሙ ዝርከቡ መጥቃዕትታት ማዕገትን ዘተሓሳስቡ ከም ዝኾኑ ገሊጾም እቲ ወሽመጥ ክፍቲ ክኸውንን ምንቅስቓስ መራኸብ ሰላማዊ ብዝኾነ መንገዲ ክሳለጥን ናይ ኩለን ሃገራት ዓለም ድሌት ከም ዝኾነ እውን እቶም ኣባል ቃል ገሊጾም ማድ ዜና ቅድሚ ምዛሙ አንድ ነጥብታት ዜና ሚዲያታት ብሰብ ሰራሕ ክእለትን ብመጽናዕትን ተሓገዘ ትንታነ ብምቕራብን ኣጀንዳታት ሃገር ጠመተ ኸቡ ከም ዝግባእ ተገሊጹ ፈላማይ ጉባኤ ፈጠርቲ ጽልዋ ማሕበራዊ ሚድያ ኣፍሪካ ሎም መዓልቲ ኻልኣይ መዓልቱ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ እናተኻየደ እዩ ካብ ወጻኢ ቻይና ኣብ ወሽመጥ ሆርሙዝ መጥቃዕቲ ዝተፈጸመላ መርከብ ዝተጎድአ ሰብ የለን ኢላ ዕለታዊ ማዕድ ዜና ዝተኸታተልኩሞ ነይሩ ነስለም ክታልኩም የመስግን ናዝሬት በሪሁ ዜናታትና መራሒ ሓቢረኩም ጸኒሐ ምሽት